ڪرمپور جي جامع مسجد ۾ جيڪي به قرآن رکيا آهن، انهي قرآن کي لنب ڏيو. مهراڻ خان شيعو هو، جنهن هزار خان کي خراب ڪيو. ڪتي تي رکي نالو عمر سائين جو. جڏهن موت به اچي مهراڻ خان تي، ڪتو گڏ ويٺو هوس. اڙي وڃي پڇا ڪرين. ڪتي سان پيار ڪندو هو مهراڻ خان. جڏهن موت پئي اچيس، چي ڪتي کي ته ويهارو گڏ، سڪ لاهيان. هاڻي قبر پٽي ڏسو ته ڇا حشر اٿس. مولوي صاحب مهراڻ خان جي ته ڳالهه واقعي صحيح ٿو ڪرين، ڇو ته اتي علم لڳل آهي شيعن جو. مير هزار خان، اڙي مير هزار خان ايران کان موٽيو، هي منهنجا ته ٻه قرآن هن. اعلان ڪيائين ته ڪرمپور جي جامع مسجد ۾ جيڪي به قرآن رکيا آهن، انهي قرآن کي لنب ڏيو. جي ابا، هيڏو ڦري آ. اڙي هيڏو ڦري آ. شاهدي ڏي ائين آهي يا ناهي؟ ٽي ڏينهن قرآن ڍڪ تي پئي آهي نه. اڙي هيڏي ڦري آ نه. هتي بيهه. او مسلمانو! ٽي ڏينهن هي قرآن پاڪ ڌپ تي پئي آ. ٻڌائين هيڏي. اڙي بنگلاڻيو توهان جو قرآن ڪونهي؟ تون هزار خان جو خيال ڪرين ٿو، قرآن جو نٿو خيال ڪرين؟ او بنگلاڻي اڏي وڃي مر، اڏي وڃي مر، اڏي وڃي مر. جي رند مولوي بٺل پهوڙ وٽ حق جي تقرير ڪئي ته چار ڀيدا آيا. سائين اسان بنگلاڻي هون ۽ هوڏي ڪرمپور ۾ مير هزار خان ايران کان موٽيو. ايران جي شيعن چيس ته هي قرآن الله جي ڪلام ڪونهي، هي قرآن عثمان غني دفتر آهي. جيئن پهتو، ڪرمپور اعلان ڪيائين ته هي قرآن قرآن ڪونهي، اهو قرآن امام مهدي وٽ آهي. اهو قرآن جيڪو آهي عثمان غني جو لکت ڪتاب آهي، ان کي لنب ڏيو. اڙي بنگلن جا پٽ، اتي توکي غيرت نه آئي؟ ائين مڇان پٽي دسيندومانء. ٽي ڏينهن هي الله جا قرآن ڌپ تي پيا هئا. ڪنهن دار نه ڪو ڪڍي اڇلوايا ها. هٿ مٿي ڪري چئو هزار خان. پوء اتي ته بگهڙن جي غيرت نه آئي. اڙي توکي زال تي اچي ٿي غيرت، توکي اچي ٿي ماء تي غيرت، توکي هن تي غيرت نه آئي. پوء مولوي فهد مقدول، احمد شاهه ٺلهه وارو ٻئي پهتا ڪرمپور. سردار شير محمد خان جيرو هو. ڪير؟ ڀلو ماڻهو هو، چڱو هو. پوء مولوي فهد مقدول، احمد شاهه ٺلهه وارو هي هٿ وڌائون سردار شير محمد خان جي ٻانهن ۾. ڪهڙي شيرمحمد خان؟ توجي ڪرمپور ۾ توجي ڀاء مير هزار خان نوڪرن کي چئي قرآن کي اڇلوايو آ. هو ڌپ تي پيا آهن. تون ڪاڏي ويهه؟ هين ڏڪيو. هين ڏڪيو. شيرمحمد خان چي ادا منهنجي قصور ڪونهي. منهنجي قصور ڪونهي اهو بيوقوف منهنجو ڀاء هزار خان آ. قرآن جي بي عزتي قرآن جي. اڙي تون ڪهڙي ماء جو لال آن. بنگلاڻيو اتي تو غيرت نه آئي. تو رند مولوي جي وچ ۾ ويهڻ آئي. مان بيواهو آهيان. مونکي نالا ڏيو. انهي چئن بنگلن جا مونکي نالا ڏيو. جي خادم رند ڊياجي جيڪو لاڙڪاڻي ۾ آيو آهي، توکي اگهاڙو ڪري نه ڪٽايان ته مان مولوي ناهيان. هيڏي ته غيرت ڪونهي جو مهراڻ خان ڪتي تي لکيو نالو عمر سائين جو. ڪتي تي چئي، هيڏي ته غيرت نه آئي جو ڪرمپور ۾ هزار خان الله جي قرآن کي لب ڏئي سٽرايائين. ۽ بنگلاڻيء سڃاڻائين ٿو. پر گهڻو سمجهايومانء. مان ٿو چوان جنهن کي قرآن پاڪ جي عزت بي عزتي تي غيرت نه اچي. قرآن پاڪ جي بي ادبي تي پوء توڻي رند هجي، توڻي پهوڙ هجي، توڻي جتوئي هجي، توڻي بنگلاڻي هجي، ڪنهن کي الله جي قرآن پاڪ جي بي عزتي، بي ادبي تي غيرت نه اچي، هٿ مٿي ڪري چئو ان کي ماء تي ذات تي غيرت نه ايندي. بس مسلمان هوشيار ٿيو، اڄ اهو زمانو آيو جو قرآن کي جانگ وٺي لنب ٿا ڏين. اڙي هزار خان ڪير ٿيندو آ؟ اسان مري ويا آهيون، توهان مري ويا آهو. بس.